اللهم صل وسلم. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. حضرت سيد الحاج مفتي اعظم ڪڇ سائين احمد شاهه صاحب رحمة الله تعالٰي عليه جي مبارڪ وصال شريف جو سڻي ڪري تمام جماعت کي اسان کي وڏي غم ۽ افسوس ٿيو. الله تبارڪ و تعالي جل شانه جي امر پرماڻي هر نفس کي موت جو مزو چکڻو آهي. حضرت جي وصال سڻي ڪري تمام افسوس ٿيو. انا لله و انا اليه راجعون. اڄ جي مبارڪ پاڪ رات ۾ حضرت مرحوم عليه رحمت و رضوان جي لاء ڪري ۽ تمام حضور جي امت لاء ڪري 339 قرآن پاڪ، سترو دلال خيرات شريف، ياسين پاڪ 305، درود شريف 8,44,100، آيت ڪريمه 2,72,100، لاحول شريف 7,42,000، ڪلمه شريف 2,67,100، استغفار 4,70,000، درود تاج شريف 21، جامعه صديقيه ابناء صديقيه سوجا شريف ۽ تمام جماعت جي طرف ٿي اڄ جي مبارڪ رات شب قدر ۾ حضرت جي بارگاهه ۾ هي هدية تحفة حضور جي واسطي سي مڙي پيش ڪيايون. الله تبارڪ و تعالي جل شانه سائين مفتي صاحب قبله کي هر ڪروٽ ڪروٽ الله تعالي جنت جي باغين جي هوائين سي خدا انهي کي معطر منور ڪري ۽ حضرت جي مبارڪ قبر انور شريف مٿي هميشه هميشه نور تجليات پنهنجو وسائيندو رهي. الله تعالي جل شانه اسان گنهگارين کي نعم البدل عطا فرمائي. الله پاڪ جل شانه اسين سائين جي خاندان، ڀاء برادر، عزيز، متعلقين، متوسلين، مريدين، ان جي تمام ۾ غم ۾ اسين شريڪ آهيون ۽ بيشڪ حضرت مفتي صاحب قبله جي دارالعلوم سان لوڻي شريف جي خاندان سين الحمدلله هڪ محبت الفت هئي هي دنيا کي خبر آهي الحمدلله الله جي فضل سين ۽ دارالعلوم فيض اڪبري وي دارالعلوم فيض صديقيه شجاع شريف هي هميشه ئي پنهنجو دعائن سين نوازيندا رهيا بالخصوص هي فقير جڏهن به ڪڇ ۾ راجستان ٿي آيو سائين جي هر دم ملاقات بڙي محبت اني الحمدلله الفت سي ۽ حسن نيت جي ساٿ مانڊوي شهر ۾ اگر وڃي جو ٿئي انهي ٻين بزرگين جي ضرور نيت ڪري پوء ان جي بارگاهه ۾ حاضري ٿيندي هئي مخدوم محمد ابراهيم عليه رحمت ۽ سائين مفتي صاحب قبله جي حضور ۾ اهي نشستون اهي مبارڪ نصيحتون اسان کي ياد اچين ٿيون الله تبارڪ و تعالي جل شانه سائين جي پٺيان نسل ۾ هي مبارڪ نشستون ديني خدمات الله سلامت رکي دعا ڪريون ٿا ۽ انهن جي روحانيت بيشڪ اسان کي هر دم نوازندي رهندي ان شاء الله تعالي اسان کي اميد آهي حضور جي صدقي ۾ الله انهن کي شفاعت نصيب فرمائي ۽ محبوب پاڪ عليه الصلوة والسلام جي مبارڪ صدقي وسيلي سين الله تعالي هر ڪروٽ ڪروت پنهنجي درجات ۽ اعليٰ عليين ۾ خدا مقام اعليٰ عطا فرمائي. حضور جي صدقي ۾ هميشه دارالعلوم فيض صديقيه سوجا شريف جا جڏهن وڃو هر احوال سائين محبت سين پڇين دعائون ڪرين طلبا ڪيترا آهن فارغ ڪيترا ٿيندا مولوي علماء ڪير اچين ٿا. مدرسي جو ڪيترو ڪيتري بنياد جامع ميمونه وغيره جي تعلق سين دارالعلوم فيض صديقيه جي تعلق سين هميشه هر وقت جيڪو به بادشاهه دعا ڪندا رهيا الله تعالي انهن جي دعائن کي سلامت رکي. حضور جي حضرت مفتي صاحب قبله مرحوم عليه رحمت و رضوان جي مبارڪ پاڪ خاندان کي الله تعالي نيڪي جي توفيق عطا فرمائي. ۽ حضرت جا جيڪي به ته متعلقين انهي سين حسن سلوڪ رکڻ جي تمام خاندان کي الله توفيق عطا فرمائي ۽ به مڙئي دعا ڪريجا ۽ اسان جو هي ٽوٽو ڦوٽو جيڪو هديو آهي الله تعالي قبول فرمائي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.